تو زراں نہ بیائے چو مہلبا، ہمروچ باریں کدی بی۔ دل واہگیں۔ وتی دژمنانی بدعادتاں۔ بچار آ مرگ بالاں، ہمے مرگ منی گوں ریکا وفا ءِ شاہدی ءَ دیاں۔ گوشاں بدار، گوات ءَ سما کن، گوات منی مہرانی کسہ۔ بلوچی زبان کے معروف ادیب اور شاعر قاضی مبارک کی پہلی برسی کی مناسبت سے سول سوسائٹی گوادر کے زیر اہتمام پریس کلب گوادر میں تقریب کا انعقاد کیا گیا۔ تقریب سے خطاب کرتے ہوئے مقررین نے قاضی مبارک کو خراج عقیدت پیش کرتے ہوئے کہا کہ قاضی مبارک بلوچی زبان کے غیر معمولی شاعر گزرے ہیں۔ ان کی شاعری میں کثیر الفکر شاعری کا امتزاج پایا جاتا ہے۔ انہوں نے کہا کہ قاضی کی شاعری رومانوی، قومی بیداری اور زمین سے عشق کا درس دیتی ہے۔ قاضی کی تخلیقات کا ایک خاصہ یہ بھی ہے کہ ان کی شاعری عام فہم ہے، مگر اس میں کمال کا وجدان اور فکر پایا جاتا ہے، جو عام لوگوں کو بھی متاثر کرتا ہے۔ یہی وجہ ہے قاضی ہر مکتبہ فکر کا ہر دل عزیز شاعر گزرا ہے۔ انہوں نے کہا کہ قاضی نے اپنی شاعری کی وجہ سے نصف صدی تک بلوچی ادب کے مداحوں کے دلوں پر راج کیا ہے اور قاضی بلوچوں کے سب سے مقبول شاعر ہیں، جن کی شاعری آج بھی پسند کی جاتی ہے۔ انہوں نے کہا کہ قاضی نے اپنی شاعری تخلیقات کے باعث معاشرتی ظلم اور دیگر موضوعات کو پرو کر پیش کیا ہے، جو قاضی کو اعلیٰ پایہ کا شاعر ثابت کرتا ہے۔ انہوں نے کہا کہ قاضی مبارک یہ دنیا چھوڑ چکے ہیں، لیکن وہ اپنی شاعری میں ہمیشہ زندہ اور جاویداں رہیں گے۔ قاضی کا شعری اسلوب بلوچی ادب اور زبان کا ضخیم ورثہ شمار ہوتا ہے۔ انہوں نے کہا کہ اس عظیم شاعر کا خلا شاید ہی کوئی پر کر سکے، لیکن قاضی کو خراج عقیدت پیش کرنے کا سب سے مؤثر ذریعہ یہی ہے کہ ان کی ادبی ورثے کو اپنا کر بلوچی زبان اور ادب کی مزید ترقی اور ترویج کو آگے بڑھایا جائے۔ مقررین میں بلوچی زبان کے معروف ادیب ڈاکٹر رحیم مہر، پروفیسر ندیم اکرم، تحصیلدار چنگیز بلوچ، پسنی پریس کلب کے صدر ساجد نور، بی این پی مینگل کے رہنما کوہدا علی، آر سی ڈی سی گوادر کے سرپرست اعلیٰ خدا بخش ہاشم، سول سوسائٹی گوادر کے کنوینر محمد جان بلوچ اور بشیر داؤد شامل تھے۔ تقریب کے دوسرے حصے میں مشاعرے کا اہتمام کیا گیا، جو دور دراز علاقوں سے آئے ہوئے شاعروں نے اپنے اپنے اشعار پڑھے اور خوب داد وصول کی۔ کئے درآمد، کئے آشنا بوتا، ماتی زیبائی ءِ کتا توسیپ۔ ماتی زیبائی ءِ کتا توسیپ، گوں ما بلکیں ہمے گناہ بوتا۔ کہ تئی ہمک رنگ ءَ شپانی برہنگی لوٹت پہ وام، تئی ہمک رنگ ءَ شپانی برہنگی لوٹت پہ وام، ما موالی، ما قلندر، ما شپانی چپ ءُ راست، ما کجا تئی دیدگانی بولیا پہمت کناں۔ تو چہ عمر ءِ برز ءُ جہلیں دراہیں رپکاں سرپد ئے، تو اے زان ئے کہ زمین ءِ گردش ءَ وہد ءِ شاگیں پرگانی تاب پرچا گیش باں ءُ ہزاراں راہیانی دل کجا مودگ کناں۔ ما ہمینچو بس چہ دیر ءَ دروشماں گوں گپ کناں، ماہ ءِ سرکیل ءَ پہ واہگ اشرپی ءَ پر کناں۔ ما موالی، ما قلندر، ما شپانی چپ ءُ راست، ما کجا تئی دیدگانی بولی ءَ پہمت کناں۔ روچ درتکا، سہب اوں اتکا، انگا پلاں بست نکو۔ اون مہ داتا اے باگیچہ، مارا کس ءَ جست نکو۔ دوریں سرگوات بوتگاں مردم، بینگیں یات بوتگاں مردم۔ دوریں سرگوات بوتگاں مردم، بینگیں یات بوتگاں مردم۔ ایر رچاناں گوں تسبیح ءِ گوما۔ ایر رچاناں گوں تسبیح ءِ گوما، انچیں آیات بوتگاں مردم۔ دانکہ وتارا زانت زمانگ، دانکہ وتارا زانت زمانگ، مئے بستارا زانت زمانگ۔ او چوش کزا چہ یکے بی، چوش کزا چہ یکے بی، ہچ کیارا۔ گنوک ءَ مرچی گنوک دیستا گنوک بوتا۔ یک غزلے۔ اے آس باریں چہ پیم آپ ءَ چرونک بوتہ۔ گنوک ءَ مرچی گنوک دیستہ گنوک بوتہ۔ چوشیں دوری یکجائی کئے دیستہ ءُ کئے باور کنت؟ چوشیں دوری یکجائی کئے دیستا و کئے باور کاں، کسے کئے پہ نزیکا سک۔ دنیا کہ چو ابیتکیں دل ءِ شہر چے بکاں، بلکیں تئی جتائی ءِ موسم وڑے بکاں۔ دنیا کہ چو ابیتکیں دل ءِ شہر چے بکاں، بلکیں تئی جتائی ءِ موسم وڑے بکاں۔ و مہر و مڑاہ ءِ ہر دو لکیراں چہ گوستاں من۔ مہر و مڑاہ ءِ ہر دو لکیراں چہ گوستاں من۔ نوں زندگی ءَ دست سرایاں کہ چے بکاں۔ کم واہگی ادائے نئے مہر، کم واہگی ادائے نئے سرد مہری ءِ۔ کم واہگی ادائے نئے سرد مہری ءِ۔ او سرد مہر چون ترا سرپد کسے بکاں۔ کم واہگی ادائے نئے سرد مہری ءِ۔ او سرد مہر چون ترا سرپد کسے بکاں۔ او رپتاں گوں نمبیں لنٹاں مساپر درہیں بلے۔ رپتاں گوں نمبیں لنٹاں مساپر درہیں بلے، من جلتاں کہ آپ ءِ روانی گلے بکاں۔ دو چار ماہ ہوں پدی بی تو زراں نہ بیائے چو مہلبا، ہمروچ باریں کدی بی دل واہگیں۔ وتی زہیرانی زہینگا گوں زہیراں سنگت لازمیں۔ وتی زہیرانی زہینگا گوں، وتی زہیرانی زہینگا گوں زہیراں سنگت لازمیں۔ توری من بباں، توری تو ببے، توری گنج 14 صدی ببے۔ تو زراں نہ بیائے چو مہلبا، ہمروچ باریں کدی بی۔ وتی دوستانی شگان گوں، وتی دشمنانی بدوستاں۔ وتی دوستانی شگان گوں، وتی دشمنانی بدوستاں۔ چوشیں قاضی کہ مبارکیں پدا مشکلیں کہ ودی بی۔ تو زراں نہ بیائے چو مہلبا، ہمروچ باریں کدی بی۔ دل واہگیں کہ در احتساب دو چار